اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ویلکم ٹو مائی یوٹیوب چینل ایجوکیشن پلانٹ۔ آج میں آپ کے لیے انگلش گرامر کا لیکچر ٹینس، پریزنٹ پرفیکٹ ٹینس، فعل حال مکمل جاری کی ایکسپلینیشن لے کر آیا ہوں۔ تو چلتے ہیں لیکچر کی طرف۔ آئی ہیو بین سنگنگ، میں گاتا رہا ہوں۔ ہاؤ ڈو وی میک دا پریزنٹ پرفیکٹ کنٹینیوس ٹینس، ہم فعل حال مکمل جاری کیسے بناتے ہیں؟ دا اسٹرکچر آف دا پریزنٹ پرفیکٹ کنٹینیوس ٹینس از، فعل حال مکمل جاری کی ساخت یہ ہے۔ سبجیکٹ موضوع پلس آگزیلری ورب ہیز یا ہیو آئے گا، پھر آگزیلری ورب بین پلس مین ورب یعنی بیس اور اس کے ساتھ آئی این جی لگے گا۔ ہیئر آر سم ایگزامپلز آف دا پریزنٹ پرفیکٹ کنٹینیوس ٹینس، فعل حال مکمل جاری کی کچھ مثالیں یہ ہیں۔ آئی ہیو ویٹنگ فار 1 hour۔ اب دیکھیں، آئی وی یو دے کے ساتھ ہیو، ٹھیک ہے، اور مین ورب کے ساتھ آئی این جی فار 1 hour۔ یو ہیو ٹاکنگ ٹو مچ، یہ پازیٹیو سینٹینس ہو گئے پریزنٹ پرفیکٹ کنٹینیوس کے۔ اس کے بعد نیگیٹو سینٹینس، آئی وی یو دے کے ساتھ ہیو اور ہی شی اٹ یا سنگولر ناؤن یا سنگولر سبجیکٹ کے ساتھ ہیز، اور نیگیٹو سینٹینس میں ہیز اور ہیو کے بعد ناٹ لگے گا۔ شی ہیز ناٹ رننگ، شی ہیو ناٹ پلئنگ فٹ بال۔ اب انٹروگیٹو سینٹینس میں ہیز یا ہیو جو لگاتے ہیں ہم، وہ سٹارٹ میں چلا جائے گا اور اینڈ میں کوسچن مارک آ جائے گا۔ تو دیکھتے ہیں، ہیو یو سینگ ہر، ہیو دے ڈوئنگ دیئر ہوم ورک۔ نیکسٹ، ہیئر آر سم ایگزامپلس، یہاں کچھ مثالیں ہیں۔ آئی ہیو بین ریڈنگ، میں پڑھتا ہوں۔ دا کارز بین گیونگ ٹربل، کار پریشانی دے رہی ہے۔ وی ہیو بین پلئنگ ٹینس فار 2 hours، ہم 2 گھنٹے سے ٹینس کھیل رہے ہیں۔ وی ہیو بین اسٹڈیئنگ سنس 9 o'clock، یعنی وی آر اسٹل اسٹڈیئنگ ناؤ، ہم 9 بجے سے پڑھ رہے ہیں، ہم ابھی بھی پڑھ رہے ہیں۔ ہاؤ لانگ ہیو یو بین لرننگ انگلش، آپ کتنے عرصے سے انگلش سیکھ رہے ہیں۔ یو آر اسٹل لرننگ ناؤ، آپ اب بھی سیکھ رہے ہیں۔ وی ہیو ناٹ بین اسموکنگ اینڈ وی آر ناٹ اسموکنگ ناؤ، ہم سگریٹ نوشی نہیں کرتے اور اب ہم تمباکو نوشی نہیں کر رہے۔ نیکسٹ، فار اینڈ سنس ود پریزنٹ پرفیکٹ کنٹینیوس ٹینس، فعل حال مکمل جاری کے ساتھ سنس اور فار کا استعمال۔ وی یوز فار ٹو ٹاک اباؤٹ اے پیریڈ آف ٹائم، ہم وقت کی مدت کے بارے میں بات کرنے کے لیے فار کا استعمال کرتے ہیں، جیسے 5 minutes 5 منٹ، 2 weeks 2 ہفتے، 6 years 6 سال۔
नेक्स्ट सिंस का इस्तेमाल। वी यूज सिंस टू टॉक अबाउट अ पॉइंट इन अ पास्ट टाइम। हम सिंस उस वक्त से इस्तेमाल करते हैं यानी माजी के वक्त में एक नुक्ते के बारे में बात करने के लिए। दोबारा, हम सिंस उस वक्त से इस्तेमाल करते हैं माजी के वक्त में एक नुक्ते के बारे में बात करने के लिए। जैसे 9 o'clock 9 बजे, 1 जनवरी यानी 1 जनवरी, मंडे सोमवार या पीर। अब नेक्स्ट कुछ फॉर और सिंस की एग्जांपल्स हैं। फॉर में फॉर अ पीरियड ऑफ टाइम, वक्त की एक मुद्दत। सिंस अ पॉइंट इन पास्ट टाइम, माजी में एक नुक्ता। फॉर इन 20 मिनट्स, 20 मिनट, 6:15। ये देखें, ये पास्ट टाइम पॉइंट है। अब यहाँ पे एक टाइम बताया गया है कि 6:15 और फॉर पे वहाँ जहाँ पे वक्त का ना बताया गया, 20 मिनट बताए गए हैं, लेकिन पता नहीं है हमें कि कहाँ से 20 मिनट, अब से 20 मिनट कब। फॉर 3 डेज, 3 दिन, मंडे सोमवार। अब सिंस वहाँ इस्तेमाल करते हैं जहाँ पे एग्जैक्ट टाइम का बताया गया हो, वक्त का। 6 मंथ्स 6 महीने, जनवरी, 4 years 1994, 2 centuries 2 सदियाँ 1800। A long time, I left school, ever कभी, the beginning of time वक्त का आगाज़, etc वगैरह, etc वगैरह। Here are some examples, यहाँ कुछ मिसालें हैं। I have been studying for 3 hours, मैं 3 घंटे से मुतालिया कर रहा हूँ। I have been watching TV since 7 PM, मैं शाम 7 बजे से टीवी देख रहा हूँ। Abid has not been feeling well for 2 weeks, आबिद की 2 हफ्तों से तबीयत ठीक नहीं है। रेहान has not been visiting us since March, रेहान मार्च से हमसे मिलने नहीं आया। He has been playing football for a long time, a long time तवील अरसे से, वो एक तवील अरसे से फुटबॉल खेल रहा है। He has been living in Lahore since he left school, जब से उसने स्कूल छोड़ा है वो लाहौर में मुकीम है। For can be used with all tenses, for जो है वो तमाम टेंसेस के साथ आ सकता है। Since is usually used with perfect tense only, since जो है वो सिर्फ मुकम्मल टेंस के साथ इस्तेमाल हो सकता है। तो इसके साथ ही हमारा आज का लेक्चर कंप्लीट। तो काइंडली सब्सक्राइब माय चैनल एंड वॉच माय कंप्लीट वीडियोस। थैंक यू वेरी मच।